السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہانی۔ اڄ وی ݙو ترے مدعے ہن روز دے، اڄ کل جیویں گفتگو کریندے ہیں، میرے نال رہو۔ ایران، اسرائیل، امریکہ جنگ دے نال نال اپڈیٹ تہاکوں ݙیندے ہوندے ہیں پارک روڈ انڈر پاس جیڑھا بݨدا پیا ہے اوندی، تے نال ڈوئل کیرج وے بݨیندے پئن مارگلہ انکلیو دے واسطے۔ مارگلہ انکلیو، پارک ویو، بحریہ انکلیو، اے جیڑھیاں سوسائٹیز ہن چک شہزاد والے پاسے، موڑا نور تے اڳوں جیڑھا کری، انہاں علاقیاں دے وچ انہیں کوں ایکسیس ݙیوݨ واسطے پارک روڈ توں ایکسیس ݙیسن تے اے تاں جو اے وݙے وݙے لوگ جیڑھے ہن اپݨے گھریں اسلام آباد توں ایویں جلدی نال ونڄ سڳن۔ باقی اے جنگ دی ڳالھ، سب توں پہلے او پارک روڈ انڈر پاس دی اپڈیٹ ݙیواں چا۔ ویندے پئے رستہ، تہاکوں پتے پارک روڈ مین جیڑھا ہے، او ہوندے تھوڑا جیہا بند، ساکوں متبادل رستہ اختیار کرݨا پوندے۔ ہݨ متبادل رستے تے ویندے ہوئے موڑا نور والے پاسے سامݨے جیڑھی پہاڑی تے تہاکوں گھر ݙسدے پئن، اے بنی گالا ہے۔ تے ایندے سڄے پاسوں تلے موڑا نور ناں دی ہک قدیمی وستی ہے۔ تے نال جیڑھا ہے، اللہ تعالیٰ بھلا کرے، اوندے نال ہی بحریہ، بلکہ مارگلہ انکلیو جیڑھا ہے، او سٹارٹ تھی ویندے، او پیا بݨدے۔ اے سارا جیڑھا ترقیاتی کم ہے، جیڑھا روڈ، پارک روڈ نواں بݨیا، اوکوں پٹ کے ولا پئے بݨیندن، اے انہاں واسطے بݨدا پئے۔ سی ڈی اے دا اپݨا منصوبہ ہے، سی ڈی اے تے ڈی ایچ اے دا جوائنٹ وینچر آکھو ہے، جیندے واسطے اے سارا کم کار جاری ہے۔ تے سامݨے قومی ادارہ صحت دا اصطبل آ ڳئے، ایندے سڄے ہتھ تہاکوں پتے مری اپݨا رستہ جیڑھا ویندا پئے، اے کری روڈ دے نال ونڄ ملدے تے نال تے کھٻے پاسے ہݨ ویسو تے سامݨے جیڑھا ہے کم کار جاری و ساری ہے۔ کتنا کم تھئے، کتنا نہیں تھیا، تہاکوں نظر آندا پیا ہوسی۔ روڈ دے اُتے وی کم جاری ہے۔ تے اے جیڑھا ہے انڈر پاس، اے جیڑھے سریے کھڑے تھی چکے ہن، اے انڈر پاس بݨدا پیا۔ میکوں لڳدے روڈ ایندے اُتوں ٹپسی۔ اے ݙٹھے وے، اس پورے سریے دا انہاں نے ہک ڈھانچہ کھڑا کر ݙتے۔ اے سمجھو انڈر پاس ہوسی، اُتوں ایندے روڈ لنگھیا ویسی۔ ایندے تلوں ہک ندی وی لنگھدی پئی ہے، میکوں لڳدے ایں ندی دے اُتے وی اے لوگ جیڑھا ہے اتھاں چھت پیسن، ظاہر ہے تلے ندی ہے، پاݨی ہے، پچنگ شچنگ تھیندی پئی ہے، پتھر شتھر سٹی پئن مارکا۔ اتھاں سامݨے توں پتھر دے ڈھیر نظر آندے پئے ہوسن۔ اے کم کار جیڑھا ہے روز دا تہاکوں میں ݙکھیندا، کتنا تھیندا پیا، کتنا نہیں تھیندا پیا، اے تہاکوں آئیڈیا تھی ڳیا ہوسی۔ 45 ݙینہہ دا ایندا انہاں نے انیشل جیڑھا ݙسیا کہ 45 ݙینہہ دے وچ او اے کم مکمل کر گھنسن۔ اے آیا کر سڳدے، نہیں کر سڳدے، ایندا پتہ لڳ ویسی۔ 20، 25 ݙینہہ گزر ڳئے۔ ادھ توں ودھ وقت گزر ڳئے، ادھ توں گھٹ وقت پئے۔ آیا اوں وقت دے وچ اے اپݨی جیڑھی کمٹمنٹ ہے، اوکوں پورا کریندے، نہیں کریندے، مکمل کر سڳدے، نہیں کر سڳدے، اے تہاکوں میں روز اپڈیٹ ݙیندا رہ ویساں۔ اے تاں ہئی پارک روڈ انڈر پاس تے بحریہ اپݨا مارگلہ انکلیو ڈوئل کیرج وے دی۔ ہݨ آندے ہیں، ساݙا جیڑھا ݙوجھا ٹاپک ہے، او ہے جنگ۔ مشرق وسطیٰ دے وچ ایران، سمجھو، امریکہ تے اسرائیل نے جنگ شروع کیتی ہئی۔ اسرائیل نے حملے کیتے ہن تے نال پتہ لڳا کہ امریکہ سرکار وی نال ہے تے او جنگ جاری و ساری ہے۔ اوندے نتائج وی آوݨ شروع تھی چکن۔ پاکستان دے واسطے سب توں وݙا نتیجہ تاں اے ہے، 55 روپے فی لیٹر پیٹرول تے 55 روپے ہی فی لیٹر